گرمی تے ہے۔ اچھا جی، سوہݨے سوہݨے چہریاں نال سوہݨی سوہݨی صلوات۔ خود محمد کے لیے میوۂ دل ہے زہرا۔ خود محمد کے لیے میوۂ دل ہے زہرا، اس کی خوشبو سے ہی خوشبوئے رسول آئے گی۔ توجہ ہے میرے بھائیاں دی؟ میرے لالیاں دا مجمع، میرا 12 میل کبیر آلا، چوپراٹے دا ناں میں کونی لوݨا، اتے ہے ہی کوئی نہ۔ خود محمد کے لیے میوۂ دل ہے زہرا، اس کی خوشبو سے ہی خوشبوئے، آپ کے لیے دو سطریں، رسول آئے گی۔ اور کم سے کم ایک دفعہ سال میں کر لے مجلس، اس بہانے سے تیرے گھر میں بتول آئے گی۔ اور آؤ بسم اللہ، ہک چار سطراں میں پڑھیاں جناب سیدہ دیاں، چار سطراں جناب سیدہ دی پاک عالیہ بیٹی دیاں۔ اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے۔ اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے، علی کے صحن میں زینب رسول لگتی ہے۔ بیٹھے ہو قبلہ؟ علی کے صحن میں زینب رسول۔ بڑی مہربانی، عزت افزائی دا شکریہ۔ علی کے صحن میں زینب، بولو تو سہی، علی کے صحن میں زینب رسول لگتی ہے، اور علی کی، توجہ، علی کے صحن میں زینب رسول لگتی ہے۔ کہا بتول نے کئی بار اپنی بیٹی سے، بتول میں ہوں، مجھے تو بتول لگتی ہے۔ بڑی مہربانی۔ اے سوہݨی سوہݨی صلوات تاں سݨاؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ نعرہ حیدری۔ طبیعت لڳدی پئی ہے؟ دل خوش ہے؟ ہر اہل علم، ہر اہل علم، ہر اہل علم۔ میں ایݙا پھرتیلا ذاکر ہاں، تہانوں پتہ نہیں لڳݨا، انج کر کے میں نکل جاݨا۔ ذرا میرے نال رہوے۔ ہر اہل علم اہل ولا نہیں ہوتا۔ نہیں سمجھ آئی؟ پچھلے تاں رہ ڳئے۔ ہر اہل علم اہل ولا۔ لالے پلیز رونق، سمائلنگ فیس پلیز، پلیز۔ ہر اہل علم اہل ولا، ولا نہیں ہوتا۔ کیوں؟ وہ اچھی گود میں ہرگز پلا نہیں۔ سارے ٻولو حیدری۔ اہل علم اہل ولا نہیں، نہیں ہوتا۔ وہ اچھی گود میں ہرگز پلا۔ اے وجہ، وہ اچھی گود میں ہرگز پلا نہیں، نہیں ہوتا۔ عرض کر رہے ہیں، سنے علی کے فضائل اور کرے برداشت حرام زادوں میں یہ حوصلہ۔ ہتھ اچے حیدری، ول نعرۂ حیدری۔ طبیعت لڳدی پئی؟ ہک سوہݨی سوہݨی صلوات سݨو۔ آؤ جی، لو جی، قصیدے شروع۔ قصیدیاں دے فرمائشاں ڈھیر ہن۔ تے گرمی وی بہت زیادہ ہے۔ اچھا جی، اچھا جی، اچھا، صلوات سݨو بلند آواز دے نال۔ جی میں تہاکوں قصیدہ سݨوینا، امام حسین علیہ السلام دے قصیدے دا حکم ہے۔ میرے بانیٔ مجلس اور انہاں دے عزیز و اقارب، جتنے نوجوان، میرے ینگرز، میرے بھرا آئے ہوئے ہن۔ قصیدہ بڑا کمال ہے، جنہاں دی انہاں نے، بعد میں پڑھدا تہاݙا قصیدہ، بڑا کمال قصیدہ ہے۔ امام حسین جی، امام حسین علیہ السلام دی شان دا۔ ایندے تے گلزار بھائی میں بڑے میڈل گھدن۔ بادشاہواں دا قصیدہ بادشاہواں توں پنیے نہ مل جاندے۔ اے جتنی وی مولا دی دین ہے نا، مولا حسین توں پنݨ دی۔ اسی مولا دے فقیر ہیں، اسی مولا دے حقیر فقیر ملنگ ہیں، مولا دے گداگر ہیں۔ پلیز، سمائلنگ فیس، پلیز، میکوں سیریس تھی کے نہ ݙکھاؤ۔ میں مولا دے فضائل پڑھݨن، میکوں چہرہ گلاب دے پھل آر نظر آوے۔ اللہ دا ناں ہی وے، میں فضیلت اہل بیت پیا پڑھدا۔ اے قرآن دی مثال ہے صورت حسین دی، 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 قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ بڑی مہربانی سر جی، بڑی مہربانی۔ امام حسین پیا پڑھدا، جیویں اللہ تعالیٰ امام حسین علیہ السلام دے رتبے ودھائے، ایویں نوکر پیا پڑھدا ہے، قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، کمال ہے سیرت حسین دی۔ یا علی، علی۔ سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم۔ اے ساری کائنات ہے برکت حسین۔ اے ساری کائنات ہے برکت حسین دی۔ ہتھ اچے، حیدری۔ ہے برکت حسین دی۔ اے ساری کائنات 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 ہے برکت حسین دی۔ اڄ نالائق دشمن حسین آہدے حسین کولوں کیا ہے؟ میں وسیم عباس اعلان کر کے پیا آہداں، سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ویکھ نظارے حسین دے۔ سورج حیدری۔ انج نہیں مل کے نعرہ حیدری۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میرے سامݨے پیارے حسین دے، نوکر تین غلام وے سارے حسین دے۔ آ مجمع اندر ویکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ ول آپ سوچ کتنی طاقت حسین۔ ول آپ سوچ کتنی طاقت۔ ہتھ اچے، حیدر، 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 حیدر۔ ہتھ اچے، حیدری۔ تساں او طاقت حسین دی۔ حیدری، آ مجمع اندر ویکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، ول آپ سوچ کتنی طاقت حسین دی۔ نعرہ حیدری۔ آ مجمع اندر ویکھ محبت حسین دی۔ گرمی بڑی ہے، انہاں کوں سمجھ آندی پئی ہے؟ بار بار پڑھݨ دا، جیڑھے ہکے تے سمجھ آ ڳئی۔ لالا گرمی بڑی ہے۔ سر جی، اڄ نالائق جنتری پڑھݨ والا ملاں۔ مہار صاحب۔ نوجوان لالے، اللہ پاک دی قسم ہے، او لوگ نالائق، حسین کی کیتا؟ توجہ، آہدن حسین کی کیتا ہے؟ سب کجھ کرݨ والے علی دے ٻچڑے۔ سر جی، امام حسین علیہ السلام آہدن کی کیتا ہے؟ میکوں علم دی قسم، میݙا قرآن سر تے، میݙا اللہ میں انہاں کوں غلط سݨواواں، ݙیہاڑے قیامت دے معاف نہ کریں۔ میں وسیم عباس ݙسینا حسین کے کیتا ہے، میݙے پاسے رکھائے، میں ݙسینا علی دے ٻچڑے کے کیتا ہے۔ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ سارے ٻولائے، سارے ٻول حیدری۔ پچھلے نہیں ٻولے۔ لالا جی، ناراض نہ تھیوے۔ میکوں پچھوں تئیں کیمرے والے بھائی، اڳلی سطر تئیں تے بھواوݨے۔ حیدری۔ کیڑھا جی تہاݙا ناں جی؟ ہے؟ نہیں، عزاداری کیڑھی ہے جی؟ کبیر والا عزاداری نیٹ ورک۔ ایں ویلے مجلس لائیو پئی ویندی ہے، جبریل عزاداری نیٹ ورک۔ حیدری۔ عرشاں تائیں مجلس جا رہی ہے، اتھاں چل سڳدی ہے، اتھاں نہیں چل سڳدی۔ چل رہی ہے مجلس۔ میکوں پتہ ہے ہݨ میرے پاسے نہیں کہے۔ اڳلی سطر تے کبیر والا عزاداری ذرا پرلے پاسے میرے دا کتنا چپ کر سڳدے ہیں۔ امام حسین کیا کیتا ہے؟ ہر دشمن خدا کو خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ بڑی مہربانی، نعرہ حیدری۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ ہے بے مثال دنیا تے جرات حسین دی۔ ہے بے مثال دنیا تے جرات حسین دی۔ ہے بے مثال دنیا تے جرات حسین دی۔ اسلام کوں بچا ڳئی غیرت حسین۔ بڑی مہربانی۔ دل خوش تھئے؟ ساؤنڈ والا لالا، دل خوش ہے؟ سر جی، ہک ٻیا شعر پڑھداں۔ جݙاں میرے کوں کوئی فرمائش کرے نا امام حسین علیہ السلام دے قصیدے دی، ݙو شعراں تے میرا رڄ نہیں تھیندا۔ حالانکہ میں گسا ونڄاں، ٹرکا ونڄاں، میرے کول ٹرکا نہیں سڳیندا۔ پڑھاں امام حسین، ہوواں امام حسین دا نوکر، شعر نہیں میں رہ سڳدا۔ ست اٹھ شعر ہن، ہک ضرور پڑھساں۔ کون حسین؟ اللہ دی زمین دا مالک حسین ہے، بندیاں دا ای زمین تے پالک حسین ہے۔ سارے ٻولو حیدری۔ اللہ دی زمین دا مالک حسین ہے، بندیاں دا ای زمین تے پالک حسین ہے۔ ہر دور وچ حلالیاں دی سک حسین ہے۔ ول کیوں نہ آکھاں دنیا اتے ہک حسین ہے۔ پچھلے حیدری جیڑھا میرے نال ٻلیسی، زواری کریسی، کربلا ویسی۔ گلزار بھائی ݙٹھے وے جنت۔ ول پیا پڑھداں، ہر دور وچ حلالیاں دی سک حسین ہے، ول کیوں نہ آکھاں دنیا اتے ہک حسین ہے۔ ایسی باکمال طبیعت حسین دی، ایسی باکمال طبیعت حسین دی۔ بکھیاں کوں رڄاوݨا عادت حسین۔ لبیک یا حسین، لبیک، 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 لبیک۔ ہتھ اچے، حیدری۔ کیا منے؟ میں پڑھدا یار، ابال نہ کرو بیٹا، پلیز، صبر کرو، صبر کرو۔ میرا ٻچہ صبر کر، پڑھ کے ویساں۔ گھبرا ہی نہ، اگر نہ پڑھیا میرے پچھوں لڳا آویں۔ میں بھرا کوں قصیدہ پڑھ ݙیساں۔ تیرے حکم بغیر میں نہیں ویندا۔ میں تاں پڑھݨ ہی تہاݙے واسطے آیا۔ میں تاں پڑھݨ ہی تہاݙے واسطے آیا۔ نہ نیاز دے چکر وچ آیا۔ نیاز تے لینی لینی مولا دی۔ کیوں جی؟ مجلس میں تہاݙے واسطے پڑھݨی ہے۔ کہ منیا۔ قصیدہ پڑھدا، بانیان دا حکم ہے، انہاں دے پہلے میں پڑھ لواں۔ بعد اچ انہاں نال کم ہے ضروری۔ او کئیں منیا یا نہیں منیا، ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ کئیں منیا۔ او کئیں منیا یا نہیں منیا، ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ علی نبیاں دا امام، علی ولیاں دا امام، علی غوثاں دا امام، علی قطباں دا امام، علی اپݨی اماں دا امام، علی اپݨے بابے دا امام، علی اپݨی دھیاں دا امام، علی اپݨے پتراں دا امام۔ علی دی عزت اچ اتنا ہی فرق نہیں آندا۔ کئیں منیا یا نہیں منیا، ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ حیدری، لطف گھنو، لطف گھنو ایں ڳل دا۔ دنیا جو مرضی ودی آکھے، میکوں اللہ دی قسم ہے، میں امام حسین علیہ السلام دا نوکر، علماں تے ہتھ رکھ کے پیا آہداں، کئیں منیا یا نہیں منیا، ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ جئیں نہیں منیا محشر تائیں، جئیں نہیں منیا محشر تائیں، لعنت دا حقدار ہے۔ او علی لال قلندر۔ ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ منیا یا کہ لال قلندر۔ ہتھ اچے حیدری، ہتھ اچے حیدری، منیا یا کہ لال قلندر، سندھ وچ ہو ڳئی حیدر حیدر۔ سر جی، جنہاں منیا ہے، ول ہویا کیا ہے؟ منیا یا کہ لال قلندر، سندھ وچ ہو ڳئی حیدر حیدر۔ شام سپاہی نام علی دے، شام سپاہی نام علی دے نعریاں دی للکار، علی لال قلندر، ہتھ اچے حیدر، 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 ہتھ اچے حیدری۔ جنت بݨ ڳئی۔ جنت اچ ہی آپاں قصیدے پڑھنے، حلوے نہیں کھاوݨے۔ من کھاوݨ ݙیوے من۔ میں قاضی ہاں۔ من بڑا شوق ہے حلوے دا۔ من میکوں نہ رکائے۔ میرا حلوہ پتریر ہے۔ کئیں منیا یا نہیں منیا، دشمن میرے پیر دا جاوے، جا کے اپݨا ٹیسٹ کراوے۔ نہیں سمجھ آئی حیدری؟ Test, DNA، blood test. اے ایسا کوئی منٹی سیکنڈی ٹیسٹ ہے۔ اے تھوڑی دیر بعد ݙسا ݙیندے بھئی ایندے خون اچ پرابلم کتھے آئی۔ سر جی، دشمن میرے پیر دا جاوے، جا کے اپݨا ٹیسٹ علی حق، علی حق، علی حق، علی، علی لال قلندر۔ اے کلی اے فقیراں دی۔ اے گھر حبداراں دا۔ علم ایتھوں نہیں لہݨا۔ کلی ہوندی اے غریب دی، بنگلہ ہوندا اے امیر دا۔ شالا ڈھے پووے او بنگلہ جیندے اندر علی دا دشمن ہووے۔ تے ڈھاوے اسے دے اتے۔ تے شالا وسے او کلی جیندے تے علم لڳے ہوئے۔ علی دا دشمن آہدے، اتھوں کلی پٹ، اتھوں علم پٹ۔ میرا ایݙا سوہݨا گھر، توں اڳوں جھونپڑی پا لئی ہے۔ علی دا ملنگ آہدے، کلی اے فقیراں دی، اے گھر حبداراں دا، علم ایتھوں نہیں لہݨا۔ علی دا ملنگ آہدے، دفع ہو جائے، کلی اے فقیراں دی۔ علی دا ملنگ آہدے، گیٹ لاسٹ، اے کلی اے فقیراں دی۔ علی دا ملنگ آہدے، نظر نہ آوے، اے کلی اے فقیراں دی۔ اے گھر حبداراں دا، علم ایتھوں نہیں لہݨا۔ اے علم سہارا ہے، او اساں گنہگار۔ علم ایتھوں نہیں لہݨا۔ علی دا ملنگ آہدے، لڳیا تاں میرے گھر ہے۔ ٹچ ݙکھائے ذرا، ٹچ۔ اڄ تک کہیں قصیدیاں اچ آیا ہی نہیں۔ اہل سنت بندے ہی سݨدے ودن۔ ہݨ تاں قوالاں دے ہتھ ڳل آ ڳئی ہے۔ ہݨ تاں انڈیا دے سنگر ہی شروع۔ ملنگ آہدے، سݨ میرے پتری، ملنگ آہدے، لڳیا تاں میرے گھر ہے۔ تینوں کیڑھی پیڑ ہے؟ تینوں کیڑھی سوڑ ہے؟ تینوں کیڑھی پھڑکݨی ہے؟ تینوں کیڑھی موت ہے؟ علی دا دشمن آہدے، مینوں تکلیف ہے۔ ملنگ آہدے، اوئے۔ ملنگ سمجھ ڳیا اے کون ہے۔ ملنگ آہدے، کیڑھی تکلیف؟ آہدے، میں نماز پڑھدا، نماز اچ علم نظر آندے، میری نماز نہیں ہوندی۔ علی دے ملنگ کوں جلال آئے، ملنگ آہدے، بندے دا پتر حیا کر، اللہ کوں غازی تے ناز اے۔ تہاݙی مرضی ہے یار۔ آہدے حیدری، بندے دا پتر حیا کر۔ بندے دا پتر حیا کر، اللہ کوں غازی تے ناز اے۔ توں تاں ہیں ادنیٰ نمازی، غازی دا بابا نماز۔ آہدے حیدری، توں تاں ہیں ادنیٰ نمازی، غازی دا بابا نمازی، غازی دا بابا نمازی، توں رب رب کریندا ہیں۔ او رب ہی وی ٻاہراں دا، علم ایتھوں نہیں لہݨا۔ حیدری۔ داد تاں میں ہݨ گھنساں۔ اڳے تاں میں داد گھدی نہیں۔ داد تے میں ہݨ لینی۔ ملنگ آہدے، چلو۔ چل میرا بھائی، چل۔ چل میرا بھرا، چل۔ نظر نہ آوے، میں تیرے تھون بھن دیاں گا۔ ہاں، اتار میرے کول ہے۔ انہیں کہ چل اتھوں جا۔ آہدے یار، علی دا جیڑھا دشمن ہے، پھٹیا ہویا ہے۔ پھٹیا ہویا سمجھدے ہو؟ دیکھ، تیری تک ہی نہیں پئی میرے 50 کروڑ دے بنگلے تے۔ تیری تک ہی نہیں پئی۔ توں لفٹ ہی نہیں کرائی۔ میرا ایݙا سوہݨا گھر۔ علی دے ملنگ دا جواب سݨے، ملنگ آہدے، گھر تیرا سوہݨا ضرور، لیکن یزیدی سماں ہے۔ گھر تیرا علماں دی چھاں۔ ہتھ اچے حیدری، آ ویکھ اس جا بݨی تے، غازی دے علماں دی چھاں ہے، غازی دے علماں دی چھاں ہے۔ علم تلے رہندا ہے، علم تلے رہندا ہے۔ اور رش عزاداراں، علم اتھوں لاہݨا۔ کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ صلوات تاں پڑھو چا۔ مزاج بہتر ہیں۔ جناب قبلہ سید محمد حسین شاہ صاحب، مولا دے کمال مزیدار اور معتبر معزز ذاکر اہل بیت منبر پاک تے تشریف گھن آئن، انہاں کوں میں welcome آہداں۔ پاک منبر تے سید ذاکر کوں welcome آہداں۔ انہاں دی آمد اور انہاں دی صحت و سلامتی اور اپݨی صحت و سلامتی واسطے بلند تر صلوات۔ ترے قصیدے پڑھی کھڑاں۔ جی ہاں۔ ہݨ بس کرے نا۔ گرمی بڑی ہے یار۔ صلوات پڑھو جی۔ غدیر دا قصیدہ، غدیر دا قصیدہ۔ ہاں جی۔ چلو غدیر دا پڑھو قصیدہ۔ کڈھو یار، اے غدیر والا قصیدہ پڑھو، میرے لالیاں کوں غدیر سݨاؤ، علی دی تاج پوشی سݨاؤ۔ اے نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر، نبی منبر۔ اے تھک ڳئے، چھوڑو پرے۔ نبی منبر۔ بندہ غدیر دا قصیدہ شیعاں دے قبرستان وچ پڑھے، مردے اٹھی ٻہندن۔ اللہ دی قسم، حیدری۔ نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ یا علی، علی، علی۔ منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ یا علی، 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 علی۔ سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر۔ اڄݨ میں نویں قصیدے ہݨ غدیر دے لکھدا وداں۔ اے میں تھوڑا جیہا پراݨا، حیدری میں پیا پڑھدا، نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ یا علی۔ سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر۔ تھوڑا پھرتی نال۔ نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر۔ ریموٹ کنٹرول سوزیاں نال وسیم عباس۔ حیدری، ریموٹ کنٹرول۔ بیٹریاں آلے سوزی، سیلاں آلے سوزی، خرچہ کر کے آیا۔ آپے قبلہ چا کرن خرچہ۔ چنڳے بھلے قبلہ پیسے لڳدن۔ نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ نبی منبر سجایا ہے، سب توں منوایا ہے۔ مہربانو، مہربانو۔ مہربانو، میں اپݨے بعد اپݨی امت دا علی مولا بݨایا ہے، سب توں منوایا ہے علی مولا۔ ٹھڈا نعرہ ہے، غدیری نعرہ، 1.25 لکھ حیدری۔ اے جیڑھا ہتھ بلند کر کے نعرہ ہے نا، غدیری نعرہ ہے۔ اے غدیری نعرہ ہے۔ حیدری، مہربانو، مہربانو، میں اپݨے بعد اپݨی امت دا علی مولا بݨایا ہے، سب توں منوایا ہے علی مولا۔ شاہ جی، تساں بڑے کمال ذاکر ہو، تہاݙا میرا بڑا پیار ہے۔ بریک ڳل نہ تساں سمجھدے ہو۔ ایں قصیدے دی ہک سطر سݨائے تے میکوں داد ݙیوائے۔ بھاویں اتھاں ݙیو تے بھاویں ٹیلی فون تے ݙیوائے ضرور۔ نقدی ݙیسو۔ ول ذرا تیاری کرے۔ رسالت مآب مکس گیدرنگ۔ 1.25 لکھ دی مکس گیدرنگ، 1.25 لکھ دا گیٹ ٹوگیدر، 1.25 لکھ دی مکس گیدرنگ۔ رسالت مآب علی داد بلند کر کے فرمیندن، او سݨو، میں نبی پیا آہداں، ایہو عرشی صحیفہ ہے، نبیاں دا وظیفہ ہے۔ ایہو عرشی صحیفہ آہدن قرآن، نبیاں دا وظیفہ ہے۔ میݙا اعلان ہے اڄ توں، علی میݙا خلیفہ ہے۔ ہتھ اچے، حیدری۔ سطر اڳلی سݨواوݨی ہے۔ اڳلی سطر دا میں انہاں کوں آکھیا ہے، ایہو عرشی صحیفہ ہے، نبیاں دا وظیفہ ہے، میݙا اعلان ہے اڄ توں، علی میݙا خلیفہ ہے، علی میݙا خلیفہ ہے۔ سخت گرمی، سخت گرمی، نبی نے حاجیاں کوں سݙ سݙ کے علی دا ہتھ وکھایا ہے، سب توں من وایا ہے علی دا ہتھ۔ مومن مولا دا نور علی دیاں شریف دیاں۔ گرمی ٻہوں ہے۔ نہیں تھکیاں تاں علی دیاں دھیاں۔ بس، ٻہوں سوہݨا سݨیا وے۔ علی مولا دے فضائل۔ ٻہوں اوکھیاں ٹریاں علی دیاں دھیاں۔ ہائے ضرور کرے۔ جیندے اتنے فضائل، جیندیاں اتنیاں عزتاں، اوندیاں دھیاں ٹرݨ دے ݙا دیاں نہ ہن۔ ہائے ضرور کرے یار، موسم دا میں ہک بند پڑھݨے۔ سوکھا نہیں شبیر دا وطنوں ٹرنا۔ ٻہوں ساری مجلس پڑھی ہے یار نوجوانوں۔ ٻہوں اوکھیاں ٹریاں، وطن ٻہوں پیارے ہوندن۔ اے مولا دے ذاکر موجود ہن۔ اساں جݙاں ہٹدے ہیں، 10 ݙینہہ بعد، 15 ݙینہہ بعد، ساکوں وطن دی ہوا ٻہوں چنڳی لڳدی ہے۔ تے وسدا پیا ای حسین، اللہ ڄاݨے کیندی نظر لڳی۔ میر انیس فرمیندن، کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی۔ کلھا نہیں ٹریا حسین، کلھا ٹریا؟ نوجوانو، دھیاں نال آئن، بھیݨیں نال آئن، بھرا نال آئن۔ میں ہک بند دی سطر پیا پڑھداں، ٹریا وطن توں نال، او جنازیاں دے کائنات دا پاک نواب ہے۔ او ٹری حسن دی جا تے عون دی امڑی، سفر کوں سمیجھ ثواب۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ ول پڑھداں۔ او ٹری حسن دی جا تے عون دی امڑی، سفر کوں سمیجھ۔ تیاری دا بند پڑھیا ہے۔ تیاری توں وݙا مصائب تاں کوئی نہیں۔ نوجوانو، بابا جی، ختم ہے میری مجلس۔ ودا لک لک روندے بھیݨیں توں، اکبر دا ویکھ شباب، سیدہ دے اڄاں 15 ݙینہہ دا اصغر ہے، کیویں کرسی سفر، سفر رباب، او رباب۔ تیاری توں وݙا مصائب کوئی نہیں۔ بابا جی، ہک بند میں ٻیا پڑھساں، تہاکوں منبر ݙینا۔ میں اپݨے حصے دی مجلس پڑھی کھڑاں۔ گرمی ہے۔ علی دیاں دھیاں ٻہوں اوکھیاں ٹریاں۔ 15 یا 16 دن محرم کوں رہ ڳئن۔ تے میݙے نوجوان عزادار ماتمی، تیار تھی ونڄو، حسین دے ماتم دے ݙینہہ آ ڳئن۔ ہک بند پڑھداں ایں ویلے دا، اللہ تہاکوں زندگی ݙیوے یا جوانیاں نصیب تھیون تہاکوں۔ بابا جی، ایں ویلے دا۔ ٹریا او ویلے، او جݙاں پکھیاں دے تھی ویندن بند پرواز، او ودا آپ کریندے چپ کر کے ہر گھر دے بند، بند او دروازے۔ نوکراں، او ودا آپ کریندے چپ کر کے گھر گھر دے بند۔ سݨے، سݨے۔ سیدہ دے ہݨ ٹور چا محمل پیا ݙینہہ لہندا ای۔ تے ہووی فضل دی عمر دراز اے، سیدہ دے نہیں ٹکݨ ݙیندے، اساں مغرب دی ونڄ پڑھسوں ٻاہر، ٻاہر نماز۔